السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، اللہ ءِ زمین، اللہ ءِ آسمان و ماہ و روچ و ہور و گوات و موسم و سردی و گرمی پہ بنی آدم ءَ۔ بنی آدم ءِ تہا دنیا ءِ تمام راج و قوم ہور و ہمراہ انت و بلوچ قوم چہ ہمایاں یکے۔ پمشا نہ چہ کسے ءَ پیش کپگ ءِ کوشش بکنے کہ درہیناں تیلانک بدئیت و دور بدئیت و وت بروئے جاہے، نہ کسے ءَ پش کپگ ءِ کوشش بکنے۔ ہمراہ ببیت گوں انسانیت ءَ۔ اسلام ءِ تعلیمات ہم ہمیش انت۔ انسان ءِ دست ءَ بگرے۔ اے مبارکیں آیت ہما منظر ءَ پیش داریت، ہما ندارہ ءَ پیش داریت کہ دنیا ءِ تہا اللہ ءِ عبادت نہ کنگ ءِ صورت ءَ پہ بنی آدم ءَ درپیش انت و پیداگ انت۔ و انسانانا ہنچیں حالتے سرا بوتہ کہ آ گمراہ ہم ببنت و ہدایت ءِ سرا ہم بیاینت، بلے بزان انت۔ گمراہ پہ زانت آ مجرم انت و پہ نازانتی ہما صورت مجرم بیت کہ بزانت و پدا بر متری۔ اگر زانتے و بری ترت، آئی کٹتا ہر لحاظا۔ ادا نوں دو صورت حال کہ ہما انسان کہ بید اللہ دگہ کسانا وتی معبودش گپتا، گناہاں چی بیت؟ اگر آیاں وتی عاقبت بزانتے، وتی انجامش بدیستیں، گڑا چی حال بوتا؟ یعنی دو منظر پیش کنگ۔ یکے ان اللہ شدید العذاب و دگہ یکے وتقطعت بهم الاسباب۔ نوں کائیں پہ آیت ءِ معنی و ترجمہ۔ ومن الناس من يتخذ من دون الله اندادا۔ بازینے چہ مردماں ہستاں ہمے پیمیں کہ بغیر خدا ءَ دگرانا وتی معبود لیکنت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را جست کنگ بوت کہ مستریں ظلم چی انت؟ مستریں گناہ چی انت؟ مستریں نافرمانی اللہ ءِ چی انت؟ مفہوم مطابق چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کہ جست بوت، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے پسہ و جواب دا کہ ان تجعل لله ندا وهو خلقك۔ یکے اللہ ءَ ترا ایوک و تنہا پیدا کرتا و تئی زند ءِ گزران ءِ گم و تمام مسائل گیشینتگ، گوں ہمے خدا ءَ تو بیارے دگرے ہاڑ بکنے۔ اے مستریں گناہ انت۔ و قرآن کریم دگہ جاہے اے ہم فرمان کہ ان الشرک لظلم عظیم۔ آ مردم کہ بغیر خدا دگہ کسانا معبود دینت، معبود درجہ دینت، آیان تہا ہر وڑ انسان ہست۔ لہتی ملائکہ یان گوشن، لہتی انسانان گوشن، لہتی دگہ بت وتی پیما جوڑ کنن۔ ہر کمی بھی۔ اے چون کنن؟ یحبونهم کحب اللہ۔ پدا اے پیمیں مردم گوں وتی وساچین و بے وسیں معبوداں ہما رفتار و گامگیج زورنت کہ بایدیں گوں خدا ہما رویہ اختیار کنی۔ یحبونہ کحب اللہ۔ اے وتی وساچین و بے پن و بے بنیادیں معبودانا کہ جانی نیستش، صرف نام معبوداں، آیان ہمی قدر اہمیت دینت کہ خدایا اہمیت دینت۔ حب معنی ہما پیمیں گرفتاری کہ آرا وتی رنگا در بیاری۔ محبت و ہستی ہمی پیمیں چیز۔ آیانا اللہ طرفا چہ پیمیں شوقی کشی، ہمے پیمیں شوقانی، ہمے بت آیانا وتی گورا کشی۔ بلے والذین آمنوا اشد حبا للہ، آ کسانا کہ ایمانش آورتا، ایمان واہنداں، آ اللہ حب تہ گرفتار۔ آیانی مستر و سکتریں محبت پہ اللہ ہیں و اللہ حب تہ ای گیشاں چہ اے سلوکا کہ ای گوں وتی معبودان کن۔ یعنی آ وتی اندازہ ء ہمے کہ اللہ شان ء ہمے قدر اے باطل و بیہودیں معبوداں اہمیت دے، لیکن ایمان واہند اللہ محبت و اہمیت انگت گیشتر۔ پہ اطاعت، پہ عبادت، پہ یقین و باور کننت و پیش دار۔ اے و اہل ایمان حال بوت۔ ولو یری الذین ظلموا، اگر بدیستیں ہمے مردمان کہ ظلمش کرتا، ظلم ادا مقصد شرک و کفر و ظلم۔ اللہ نہ منگ مستریں ظلمے کہ انسانی کنت کائنات تہا۔ گوں ہنچیں ذاتیا ناشریں رویہ زورگائیں کہ کلیں انعام و احسان و بود و کمالے کہ انسان گورا ہست، چہ ہما ذات گورا مفتا رستہ۔ یک و دومی گوں ہنچیں طاقتوری ء وتا برگ و دیم پہ دیم کنگائیں کہ حقیقت ء پدا وقت حقیقت کہ بیت، گناہی جنگ کرت نہ کن۔ پمشا آ کسان کہ اے حالت و جاور ء گندنت، اگہ بدیستینش، ہمے حالتی کہ آخرت ء گندنتی، اگر ہمے حالت و ہمے جاور آیانی سرا دنیا ء بیاہتے، گڑا زانتتش کہ ان القوة للہ، کہ ہرچ زورے و توانے و گرفتے و ہرچی کہ او اللہ ء گے، اللہ رب العزت چہ ہمے وتی جندے توان و قدرت و قوتا جہان مخلوقات ء یک بہرکے داتا پہ عارضی وقتی ء۔ پدا چاہے پچی ہم کہ۔ گڑا پر اے ہبر ہم ثابت بوت کہ ان اللہ شدید العذاب، اللہ رب العزت سکیں عذاب دیوکیں ذات۔ مرچی مئے شمئے دیوان ہمدا آسر بوت و پشکپتگیں انشاءاللہ آیت بہر و حصہ دیمے درس تہا اللہ توفیق ء پہ شما بیان کنیں۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گزر کنات و راہ راست سر مئے گام و مئے قدماں محکم و مضبوط کنات و مئے کس و عزیزان پروردگار وتی گنجیں رحمتانی تہا دنیا و آخرت ء بلندیں جاہ و مقام نصیب کنات و مئے عزیزیں دوست و برات و ہمراہ و ہمکارانا پروردگار دین و دنیا دست گیر ببات و مئے شمئے تمامیں چاروک و مئے عزیزیں گوشداروکانی دنیا و آخرت خیر ببات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.